آئون ٻن خوبصورت فنڪارن کي سڏ ڪيان ٿو، جيڪي هميشه اوهان کي کلائيندا رهيا آهن، اوهان جي چهرن تي مرڪون وکيريندا رهيا آهن، اوهان جي ڏکن کي گهٽ ڪندا رهيا آهن ۽ اوهان تاڙيون وڄائي انهن جو استقبال ڪجو. توهان جي سامهون مسٽر گامو ۽ سهراب سومرو. اي ديني! او مجالا! ايڏي رش! او اڙي يقين ڪيو نه سهراب ڪنو ماڻهو آ. ها باقي ته ههڙا ههڙا خوبصورت ماڻهو گهرايا اٿئي نه پوء به ان کي سلام آ يار. ماشاء الله هيڏي ته سونهن آ هيڏي ته ڇڏ ڇڏ. هاء. ٿورو ائين سائيڊ ٿي وڃو ته ماشاءالله خوش لڳا پيا لڳي ٿو ماني ٻاني کائي آيا آهيو نه پوء توهان جي گهر ۾ نٿي هلي. سائين السلام عليڪم. وعليڪم سلام ڀائي جان. جيڪو چوان پيو اهو ئي ٿيو اهو ئي ٿيو ادا اهو ئي ٿيو. ٿيو ڇا آهي سائين جيڪا شيء تڪليف ڏئي ٿي ڪڍرائي ڇو نٿا ڇڏيو. تڪليف تون ٿو ڏي مان کي. تڪليف تون مان کي ڏئين ٿو. مان پنهنجي پرين سان نائس ٽو ميٽ يو ٿو ڪيان. اڇا ها نائس ٽو ميٽ يو. ها نائس ٽو ميٽ يو ڪيان ٿو. هنن سان پيار جون ڳالهيون ڪندم. واه واه. ان جي ڪري مان هنن سان ڳالهايان ٿو تون هليو وڃ. اڇا. ها مان. مان سائين ڪاڏي وڃان. بابا ڌوڙ وجهي جاڏي وڃي تون منهنجي ڪڍ نه لڳ. اڇا. ها دوستو ڇڏ ٻه منٽ ڪم جي ڳالهه ڪرڻ ڏي جاٿي ڪاٿي دبئي ۾ به تون آن ته شڪارپور ۾ به تون آن آزار پيو ٿئي. ڪم جي ڳالهه سائين هي سائنسدان جو پٽ ڏسو. اڙي نه ڪر نه لعنتي نه ڇڏني. ڇا توهان اسپيچ ڪندؤ ڇا انگلش ۾؟ اسپيچ ڪندم English so please ladies gentlemen how are you and fine thank you. اڇا معنيٰ توهان کي انگريزي سمجهه ۾ نه آئي تڏهن رڙيون ڪيو. ماشاء الله ادا دوستن کي هڪڙي ننڍڙي گذارش آ ٻه ٽن ڏينهن ۾ اليڪشن ٿئي ٿي مان ان ۾ اليڪشن ۾ اٿيو آهيان سو مهرباني ڪري منهنجو انتخابي نشان آ ان کي توهان ووٽ ڏئي ڪامياب ڪندا. اڇا ها اليڪشن ۾ بيٺا آهيو. ها سائين مان اليڪشن ۾ بيٺو آهيان. واه واه پاڻ پنهنجي پيرن تي. مان پنهنجي پيرن تي پاڻ ئي بيٺو آهيان. اڇا اڇا توهان جو معنيٰ انتخابي نشان ڇا آهي؟ منهنجو انتخابي نشان سڀني کي خبر آ ڪتو ته ان. انتخابي نشان ڪتو آ؟ ها مان به ۽ ڪتي جو انتخابي نشان ڇا آهي؟ هڪڙي مهرباني ڪر هي سڀ سلجهيل ويٺا آهن جي جي. جيڪڏهن توکي ووٽ ڏيڻو آ اندر ويندي بيلٽ باڪس پيا ٿي ان ۾ سامهون ڪنڊ ۾ وڃي ڪري نشان ڇاپيل هوندئي اتي ڪتو ڇاپيل هوندي ان کي ٺپو هڻندي ان کي ٺپو هڻي معنيٰ مان کي هڻندي. معنيٰ ڪتي کي ووٽ ڏنو معنيٰ توهان کي ووٽ ڏنو. ڪتو ۽ مان ڳالهه ساڳي آهي سمجهي ان جي ڪري ان کي ووٽ ڏيندي نه مان کٽي ويندم پوء اهو سکر ۾ روڊ به ٺاراهيندم اسڪول ٺاراهيندم اسپتالون ٺاراهيندم. اڇا ها. پوء سائين اهو ڪتو مائينڊ ڪري وڃي پوء ٺپو هڻانس ته. ڪتو مائينڊ نه ڪندو ڪتا ايڏو ڇو بيڊ لينگويج ٿو ڳالهائين مان کان ٽرائي ٽو انڊراسٽينڊ يار ڪتي کي ٺپو هڻ مان کٽي ويندم بس. اهو مونکي سمجهه ۾ نٿو اچي ٺپو ڪتي کي هڻندم کٽي توهان ويندؤ. ووٽ نشان منهنجو آ ني. ڪتو ڪيئن ويٺو ڪيئن هوندو. اڙي ڪتو ڪتو آ جيئن به ويهي تنهنجو ڪم آ ڇا. اڇا ها. نه پوء اسيمبلي ۾ ڪير ويندو. اسيمبليء ۾ تون ڪتو آهين مان ڪتو آهيان اسيمبليء ۾ مان ويندم. اڇا. ها اسيمبليء ۾ وڃي مان ويهندم اتي مان کي ووٽ ڏجو پوء مان توهان جي لاء حق جي ڳالهائيندس. پوء اهو ووٽ ڪتي تي ٺپو هڻي توهان کي کڻي اچي ڏيکاريان ته مان ڏنو آهي سائين توهان کي ووٽ. ٺيڪ. ڇو آزار ڪيو ٿي هيچ سمجهين ڇو نه ٿو ڀلا. ڪرڻو ڇا آهي؟ ڌوڙ وجهڻي آ نه ڇڏيس مان مون کي اٿڻو ئي ناهي. مان الائي سائين. ڇا پيو ڳالهائي آ يقين ڪري نه هو گهر واري کي چوي ٿو ته سائين ڳالهه ته ٻڌو توهان موٽا ٿي ويا آهيو ته زال چيس ته مان ماء ٿيڻ واري آهيان ته وري زال چيس توهان به موٽا ٿي ويا آهيو چي مان پيء ٿيڻ وارو آهيان. اهڙو ڪنو ماڻهو آ. ڏاڏي ويٺي هيس گهر ۾ ڏاڏي ويٺي هيس چي ڏاڏي تون مون سان ايڏو پيار ڪندي آهين ڇا؟ چي ها ابا مان ته سڀني سان پيار ڪندي آهيان. چي توهان پوء وات جون باداميون مان کي ڏيندا آهو؟ چي پٽ ان جي ڪري ڏيندي ته مانء ته مون کي ڏند ڪونهن باداميون چوسي توکي ڏيندي آهيان. ايڏو بيڪار ماڻهو آ. آهيان. اڇا سائين. ها. مان توهان کان ناراض آهيان سائين. ڌوڙ وجهي ڇا تي ناراض آ وري؟ منهنجو چاچو گذاري ويو توهان ان کي جنازي تي نه آيو. اڙي ها يار اهو واقعي. ڇو نه آيو منهن ڏسڻ به نه آيو. سائين اصل ۾ ڇا آهي ته مون کي ڏٺي نه وڻندو هو. پاڻ ئي سامهون ايندو ته مان گهٽي مٽائي ويندو هو. اڇا ڳالهه ٻڌ توهان جي چاچي کي ٿيو ڇا هو؟ موئو ڪيئن؟ ڪجهه نه سائين چڱو ڀلو هيو. ها ٻڌايو ها ڪيئن؟ رات جو ستو. هاء هاء صبح ڏٺئي نه. نه صبح جو اٿيو وري. اٿيو؟ ها. پوء موئو ڪيئن اهو ٻڌاء. صبح جو اٿيو چيائين مون کي گرمي ٿي ٿئي وينجهان. ها. بس هڪڙو پير ائين واش روم ۾ رکيائين. آء هاء هاء ترڪي پيو ڌڪ لڳس مغز ۾ مري ويو. نه سائين نه وينجهي نڪري آيو. ته موئو ڪيئن ڀلا؟ اهو ئي ته ٻڌايانو ٿو نه. ها ڀاء. ٻاهر نڪتو چي اڃا گرمي ٿي ٿئي پکو هلايان جيئن بس جيئن بٽڻ آن ڪيائين. ڪرنٽ لڳس مري ويو. نه نه بٽڻ آن ڪيائين پکو هلي ويو. ته موئو ڪيئن اهو ٻڌاء دم ڌڻيء ڪڏهن حوالي ڪيائين موئو ڪيئن اهو. اهو ئي ته ٻڌايانو ٿو نه. ها اهو ٻڌاء. ٻاهر نڪتو روڊ تي. ها. جيئن جو نڪتو سامهون ٽرڪ پئي اچي. آء سامهون ٽرڪ آئي دم ٿي ويس. نه نه گذري ويس ڀرسان. ڇا ڪيان مان هن ماڻهوء کي يقين ڪر وڏو بيزار مان کي ٻڌاء ته مون ڪيئن ڳالهه ختم ڊيڍ سال ان پٽ اينڊ آئوٽ پٽ. سڀ نان ايجوڪيٽيڊ ويٺا آهن ماشاءالله لکيل پڙهيل آهيو نان ايجوڪيٽ معنيٰ لکيل پڙهيل. اهو ئي ته ٻڌايانو ٿو نه سائين. چيائين ساڳ پالڪ کائڻي آ مون کي. ۽ پوء اها آخري پالڪ هئي. بس ساڳ پالڪ جيئن اڳيون رکيسين ائين هڪڙو گرهه وڃان کاڌئين. ها ها اٽي آ. نه نه ماني کائي ويو سڄي. ماني کائي ويو. موهه ڪيئن اهو ٻڌاء موهه ڪيئن. سائين بس چيائين ته مون کي رات جي مانيء ۾ بسري کائڻي آ. ها. بسري کائي پچائي رکيسينس اڳيان. ها. جيئن اهو بسري ائين کاڌئين. هائي بس اها آخري بسري هيس. نه نه سڄي کائي ويو. ته موهه ڪيئن علي محمد موهه ڪيئن محمد علي موهه ڪيئن. سائين آهستي آهستي به ياد ٿو اچي نه 15 سال اڳ ۾ فوت ٿي ويو. علي ڙي اها اڳي واري هاڻي ٿو ٻڌائي. ها نه سائين. يار وڏو بيڪار ماڻهو آ. جيستائين ياد اچي. ها ها يقين ڪيو هاڻي ڪوچ ۾ اچون پيا موري ۾ گاڏي اچي بيٺي ان تي لکيل هو ننڍو 10 وڏو 20 ان کي 30 ڏنائين چيائين ٻئي مڪس ڪري ڏي. اڙي پڪوڙا آهن لعنتيء ايڏو بيسرو ماڻهو آ ايڏو بيسرو. اڇا پنهنجي ڳالهه نه ٻڌائجانء. ها. دبئيء وياسي جهاز ۾ ويٺاسي ايئر هوسٽس اعلان ڪيو ته هتي توهان کي گهر جهڙو ماحول ملندو. هي اٿي بيهي ڪري چئي پيو هتي مان ٿانو ٿورو ئي ڌوئيندومانو. ها. پاڻ به اهڙو جيئن نئين نئين شادي ڪيائين. زال چيس سائين ڳالهه ته ٻڌو مون کي ٻه اهڙا لفظ ٻڌايو جنهن سان هڪ سان مان خوش ٿي وڃان، ٻئي سان منهنجو موڊ خراب ٿي وڃي. چيائين، تون منهنجي زندگي آن ته هن ڏند پٽيا. چيائين، لعنت آ اهڙي زندگيء تي. پنهنجي ڳالهه نه ٻڌائجانء. پنهنجي ڳالهه نه ٻڌائجانء. جيئن هن شادي ڪئي، شاديء رات جيئن اندر ويو، ڪنوار چيس ته دروازو ته بند ڪر، ٻاهرون ڪڙو ڏئي هليو ويو. ڪنا ماڻهو نه ڇا ڪيو، يقين ڪريو پهريون دفعو ڪراچي ۾ جيئن اچي پهتو، انهي ڏينهن تي 14 آگسٽ هئي، حبيب بينڪ کي سينگارين پيا، اتي بيهي چئي ٿو بابا پٽ جي اولاد ڏجانء، بابا پٽ جي اولاد ڏجانء. جنهن پٽ تي ياد آيو، هن جي پٽ ڏي آيا سياستدان اليڪشن جي دور ۾، ها. ان کان پڇيائون ته بابا تنهنجو پيء پيپلز پارٽي ۾ آهي يا نون ليگ ۾ آهي؟ چيائين بابو باٿ روم ۾ آهي. بابا اهڙو بيڪار ماڻهو لکيل پڙهيل اٿو، سکر جو وڏو لکيل پڙهيل اٿو. گٽر ۾ همراهه گٽر صاف ڪري پيو اتي بيهي چوي ٿو استاد ٻه نان منهنجا به هڻجانء. اهڙو ڪنو ماڻهو. توبه. هي وري اهڙو ماڻهو. ها. اهڙو ماڻهو پيء کي چئي پيو بابا چوندا آهن ته پيء ماء جو چهرو ڏسڻ ثواب آ. هن چيس ها پٽ چهرو ڏسڻ ثواب آ پر پيء ماء کي لڪي لڪي ڏسڻ گناهه آ. اڙي واھ! زال چيس ڳالهه ٻڌ سائين، جيڪڏهن مان گم ٿي وڃان ته توهان منهنجي لاء ڇا ڪندؤ؟ چي مان اخبار ۾ اشتهار ڏيندم، جت هوندؤ خوش هوندؤ. هي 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 ماڻهو توبه ڪر. اهڙو ماڻهو دبئيء ۾ هليو چريو ٿي ويو اتي روڊ ڏسي ڪري ڪيڏا صاف روڊ هيا. هاء هاء دبئيء جا روڊ ايڏا صاف هيا، يقين ڪري نه دل چئي پئي دال هاري چٽجي. هاء هاء واه واه. ۽ ڏٺئي 24 ڪلاڪ بجلي، دبئي ۾ بجلي ويندي ئي ناهي. ۽ هتي وري بجلي ايندي ئي ناهي. وڏي ڳالهه آهي. اهڙي ڳالهه. ڳالهه ناهي، هتي بجلي آهي، اسان سان باقاعدي سيپڪو وارن تعاون ڪيو آ. هڪڙي ڳالهه ٻڌايانء ماشاء الله. ها. ڇا ٿيو ڇا ٿيو؟ اهڙو ڪم ڇو ٿو ڪري شرمندو ٿيڻو ٿو پوئي. يار هڪڙي ڇوڪري سان پيار ٿي ويو آ. نه يار. اڙي هن منهن تي. ها. اڙي هن بدني جهڙي منهن سان به پيار ٿي ويو. ڇا ڪيان مان مون کي ٻڌاء ان ان کي ڪهڙي گفٽ ڏيان. ڪهڙي گفٽ ڏيندين؟ ها تحفو ڪهڙو ڏيانس. ان جي لاء گلاب جو گل کڻي وڃ. نه سائين گل هر ڪو گل ڏيندو آ نئين ڪا شيء ڏيان. پوء هيئن ڪرس هيء بند گوبي کڻي وڃيس. صحيح آ ان جي ڀاڄي به ٺهي پوندي پيار جو اظهار به ٿي ويندو. يار بيڪار ماڻهو آ يقين ڪرين توسان ته ڳالهائڻ ئي بيڪار آ مان ته چوان ٿو علي گل کي چوان ٿو نه اهو توکي کڻي ڪري ڪاٿي اڇلي اچي. علي گل ملاح باقاعدي توهان جي اڳوڻي زال سان گڏ آيو آهي. ها يار ان کي زال کي منهنجي سامهون نه آڻجانء. ڇو؟ مان ان کي مان ان کي طلاق ڏئي چڪو آهيان سمجهي مان ان کي مان نٿو ڏسي سگهان جيڪڏهن ايندين نه ته وري مون کي الائي ڇو ان سان پيار ٿي ويندو. وڏو غيرتي ماڻهو آهي سائين غيرتي ماڻهو آهي باقاعدي ماڻهو شهپر چپن جي مٿان رکندا آهن هن اکين جي مٿان رکيا. ها تڏهن به نه. اڇا اهو سامهون هڪڙو ويٺو آهي اهو آئل ٽينڪر جبار سومرو. ها سائين ماشاء ان الله. لاء ڇا چوندو اهو ٻه ڪرسيون ولاري ويٺو آهي. ها ماشاء الله ائين سمجهي ٿو ڪنٽينر بيٺو آهي ڄڻ. اهي اهڙا ماڻهو هوندا آهن نه جيڪي باٿ روم ۾ نه ويندا آهن وينجهڻ پيٽرول پمپ تي سروس ٿيڻ ويندا آهن. ها ۽ روڊ تي بيٺو هوندو نه ٻئي جي لڳي سمجهندا ته رڪشو بيٺو آهي. هڪ دفعو ائين ٿيو هن رڪشي کي هٿ ڏنو چي ملٽري روڊ هلندي هن چيس چپ ڪري خاموشي سان ويهه انجڻ کي خبر نه پئي. هاء هاء ماشاء الله وري جيڪو آهي نه مان پنهنجي زال سان ملان ٿو ملڻ کان پوء وري موٽي وري اچين ٿو ٺيڪ آ ته پوء ڀرپور تاڙيون ٿي وڃن گامون جي لاء. Thank you thank you.